ای تنیا سلوک اٹ و دا سوچ کیوہ، خدایا عجب زندگی تسنس نی، ولے زندگی ٹی اخہ درد و غم تا چا لمبہ اوارے، دا دن نا توارے کہ گور گور اٹ اوغک۔ ای تنیا سلوک اٹ و دا سوچ کیوہ، خدایا عجب زندگی تسنس نی، ولے زندگی ٹی اخہ درد و غم تا چا لمبہ اوارے، دا دن نا توارے کہ گور گور اٹ اوغک۔ دا انسان اسے مفلس و بے وسو۔ دا انسان اسے مفلس و بے وسو، تینا مفلسی آن، تینا بے وسی آن، تینا غم تے خنتا خڑینک آتیٹ شولک، تینا حال آ اوغک کہ اخہ او محنت و خواری کرینے ولے انت درینے۔ اونا نت تیٹی مفلسی نا دا زنجیر تفوکے، غریبی نا دو آن او خلوکے۔ کریٹ سوچ ای ہم کہ وخت اس بروئے او آزاد مروئے، کہ ہندا سوچ ٹی مون مستی ہناٹی، کہ ہندا سوچ ٹی مون مستی ہناٹی، کہ اوڑے خناٹی شرابے کبابے ربابے حسابے، کہ ٹھاکوئے مخنگ نا ماڑی ٹی بھلا۔ کہ ٹھاکوئے مخنگ نا ماڑی ٹی بھلا، زرس مون مستی ہناٹی اراٹی، کہ دا ہم ہمو نسل انسانیت نا کہ زر آتتون دے و نن کیک و گوازی۔ ہندا غور و فکر اٹ کنے لگا ٹھوکر تو دانگ اینگ اراٹی، کہ تنیا سلوک اٹ فقط سوچ کیوہ۔ ہندا غور و فکر اٹ کنے لگا ٹھوکر تو دانگ اینگ اراٹی، کہ تنیا سلوک اٹ فقط سوچ کیوہ۔ اسہ نظم اسے نا منہ بند کہ اے انسان اخس ہنینے سخن نا، امن نا بارو اٹ، کہ اے انسان اخس ہنینے سخن نا، نی پیغام ایتیسہ داڑے امن نا، تینٹ جوڑ کیسہ نی بارود و بمبے، کریس بندوبست ءِ نی تینا دفن نا۔ انتئے تین تو تینٹ اینو ظلم کیسہ، ارے اربشی داڑے ہر انجمن نا۔ انتئے تین تو تینٹ اینو ظلم کیسہ، ارے اربشی داڑے ہر انجمن نا۔ تینٹ جوڑ کیسہ نی بارود بمبے، کریس بندوبست ءِ نی تینا دفن نا۔ قابل توجہ کہ جہاز آک و توفک و ٹینک آک و بمباک، جہاز آک و توفک و ٹینک آک و بمباک، کرک تول و تینے کہ اٹے وزن نا۔ جہاز آک و توفک و ٹینک آک و بمباک، کرک تول و تینے کہ اٹے وزن نا۔ سلاہ تے تباہی نا نی جوڑ کیسہ، اریس موت و تینٹ نی تینا بدن نا۔ ہراتم دا انسانیت بش مروئے، کرور ترک و پھل آک و داڑے چمن نا۔ اے انسان، نی انسان تیا ظلم کپہ، کرک داڑے بڑزا توارے امن نا۔ منت۔ سخاوت ادبی کاروان بلوچستان نا یوٹیوب چینل ءِ سبسکرائب کننگ کن سبسکرائب نا بٹن آ کلک کبو۔ ننا پوسکن انگا ویڈیو تے حاصل کننگ کن بیل آئیکن آ کلک کننگ است آن دپیرے۔ نما مہر آتا ملاس، سخاوت ادبی کاروان بلوچستان۔